Radio do Shari khabar me awal ma ba kashay nam rakoy. Da khushale khabar pre do ta awal khabar ko ta chot sama khabar na rakdi. Aji astral awan ne kana. Rawan ne sa te rakhtar kapde wa chok na do jode mil kadi we. La paise ko zalo ne na ra shukuma. Da ji ho du parting ko sai. Sa sansad bangege. Aji ta se bat ju se wala. Da ji kapde na wala ta de me khabar na wala. نور تو غاڑی خلق پغت اختر کی خوخ خوری جی جو کہے تو میں ہم نے وہ اختر لا خرچ کو اس کو بلان موبائل والا یہ دا خلا اڑ کے رہے جی خوخ خون نہ کرے بجے قربانی نہ کی گئی دادی بابا جا کے نکلے اخ نے میں رہے گیا وہ تو لگا خوش بھائی کو چاٹے سے پتہ لگے وہ دا وہ گولن چانس دے وہ بھی سی پکڑو اور سر شے ماتا تو نہ چار سو کو خو چل دو کمور کو اور بیا دوں کا برکتی میاش بندی خلق لا دو کور کے صبر یالی جی جو ابر اس مہینے دے تے میو کو سارے ہو چھو دا ہم میو واخنا ا چاچا اس تو ہو منا کٹو جی مٹو میرا رے چھ چار پڑے نہ لگی دا پتہ لگی او کنا اللہ دا پتہ لگی اللہ دا بس جواب ور کے جی دا وا میرے با بس تو خلاص کلمہ تی بیا پیو قربانی نہ کی گی جی وہ دا کہ پیسے روپے بن جو رکھ کے میں اوی گیا بو تو لگو تو بالکل اچھے چا سب دوکو کے داگے نہ مخی دا سوچ کوہ تے سبار تے ساس اور سوک دا سے دوکو کی نتو بسن گئی کی با کار کو نکلی اخ بہت نہ ہو رہا کا صاحب نے با یہ بڑا لاوار ہوے گو بوتا چاٹ سے بٹھا دی تبان شیطان نکلی نہ شو نہیں نکلی سو کسن تو ہے سی دا صاحب وقت منا عقل خسی کی نہ کنا چلک شان عقل مدلا غسے وے 60000 یاد ہے اور بہن نہ چاہ رہا مو کھڑ کنا مسلوی خرزی بدی منز نکی گی او تو خواسیم پی وقت پر بل اختر منز کی خمون با ازان سر غر کی سوچ بوکو دا ساوی خلصو وقت تا با دیم شتے ما سا گناہ کڑے جتے زمازو ایلا کا پاس کنا دا اخپی لاستا لما تو ما بس نی خلصو مزا کاری گیا چما پا ما احسان مکو زما ساروی مخرسو زما سر بازار تلا چچی اختر لسودا راو ایپ لہاں